بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ھەپتىلىك ئۇسلۇبلار خەۋەرلىرى پروگراممىمىزدا سىلەرنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا دوستۇم. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، تۆۋەندە خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرى مەھكەملەپ قىلىنىدۇ. تاماققا ھۇجۇم قىلىنغان ئۆيگە كىردى سوغۇقلار. خىتاي تازا ئۇسۇلى 5-ئىيۇل ئۈرۈمچى چەكلىمىدىن كېيىن نامايىشنى تەشكىللەشكە رول ئوينىغانلار قارىتىپ، ئۇيغۇرلارنىڭ مەشھۇر توي دۆلەت باشقۇرغۇچىلىرىنى ئارقىمۇ-ئارقا قولغا ئېلىپ، ئۇلارغا رەھىمسىزلىكتە جازا بەرمەكتە. خىتاي تاجاۋۇزچىلىرى 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىن نامايىشنى تەشكىللەشتە رول ئوينىغان دەپ قاراپ، ئۇيغۇرلارنىڭ مەشھۇر تور بەتلىرىدىن سەلكىن، دىيارىم، شەبنەم قاتارلىق تور بېكەتلەرنىڭ باشقۇرغۇچىلىرىنى قولغا ئالغان ئىدى. ئۇ كۈنلەردە يەنە ئۇيغۇرلارنىڭ نۇرغۇن ئالىملىرى، زىيالىيلىرى ئىز-دېرەكسىز يوقاپ كەتكەن. يوقاپ كەتكەن ئالىم ۋە زىيالىيلارنىڭ خىتاي ساقچى دائىرىلىرى تەرىپىدىن مەخپىي تۇتقۇن قىلىنغانلىقى ئىلگىرى سۈرۈلمەكتە. خىتاي دائىرىلىرى تەرىپىدىن سوتقا تارتىلىپ جازاغا ھۆكۈم قىلىنغان ئۇيغۇر ژۇرنالىستلىرى ۋە تور بېكەت باشقۇرغۇچىلىرىنىڭ ئىسىملىرى تۆۋەندىكىچە. ئورخۇن تور بېكىتىنىڭ باشقۇرغۇچىسى تۇرسۇنجان ھېزىم 7 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىندى. ئۇيغۇربىز تور بېتىنىڭ باشقۇرغۇچىسى غەيرەت نىياز 15 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىندى. شەبنەم تور بېتىنىڭ باشقۇرغۇچىسى نىجات ئازات 10 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىندى. دىيارىم تور بېتىنىڭ باشقۇرغۇچىسى دىلشات پەرھات 5 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىندى. سالقىن تور بېتىنىڭ باشقۇرغۇچىسى نۇر ئېلى 3 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىندى. خىتاي دائىرىلىرى سوتقا تارتىلغان ئۇيغۇرلار ھەققىدە مەلۇمات بېرىشتىن باش تارتىپ كەلمەكتە. ئۇيغۇرلارنىڭ بىر يەرگە توپلىشىپ، بىرلىشىپ قېلىشىدىن ئۆلگۈدەك قورقىدىغان خىتاي دائىرىلىرى ئۇيغۇرلار ئەڭ كۆپ زىيارەت قىلىدىغان دىيارىم، شەبنەم، سالقىن، قاشتېشى قاتارلىق تور بېكەتلەرنى تاقىۋەتتى ۋە باشقۇرغۇچىلىرى ھەر خىل تۆھمەت ۋە بۆھتانلار بىلەن قارىلىنىپ قاماققا ئېلىندى. ئۇلارغا زۇلۇم قىلىندى، ياشلىق باھارى تۈرمىدە ئۆتىدىغان بولدى. 2011-يىلى 3-ئاينىڭ 12-كۈنى شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى ئاياللار بۆلۈمىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن ئىستانبۇلدىكى ئوتتۇرا ۋە باشلانغۇچ مەكتەپلەردە ئوقۇۋاتقان ئۇيغۇر ئوقۇغۇچىلاردىن 50گە يېقىن ئۆسمۈر ئىستانبۇلدىكى تارىخىي ماكان دولما باغچە سارىيىنى زىيارەت قىلدى. شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى ئۇيغۇر تىلى، دىنى، مەدەنىيىتى ۋە ئۆرپ-ئادەتلىرىنى ساقلاپ قېلىش، جانلاندۇرۇش ۋە قوغداپ قېلىش مەقسىتىدە جەمئىيەتكە قاراشلىق ئانا تىلى سىنىپىنىڭ باشچىلىقىدا ھەپتىنىڭ ھەر يەكشەنبە كۈنلىرى ئىستانبۇلدىكى ئوتتۇرا ۋە باشلانغۇچ مەكتەپلەردە ئوقۇۋاتقان ئۇيغۇر ئوقۇغۇچىلارنى يىغىپ، سەيلە-ساياھەت قىلدۇرۇش، تارىخىي ئورۇنلارنى زىيارەت قىلدۇرۇش، باغچىلارغا ئېلىپ بېرىپ ئوينىتىش دېگەنگە ئوخشاش پائالىيەتلەرنى ئۇيۇشتۇرۇپ كەلمەكتە. بۇ جەرياندا ئۇيغۇر ئوقۇغۇچىلار ئۆزئارا تونۇشمىغانلار بىر-بىرى بىلەن تونۇشۇپ، ئۆزئارا دوستلۇق ھاسىل قىلىپ، ئارىلىشىپ ئۆتىدىغان، توپلىشىپ بىرلىكتە ياشايدىغان مۇھىت ھازىرلىماقتا. ب د ت نىڭ جەنۋەدە داۋام قىلىۋاتقان 16-قېتىملىق كىشىلىك ھوقۇق يىغىنىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى يەنە بىر قېتىم ئوتتۇرىغا قويۇلدى. يىغىندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى يانا براند خانىم خەلقئارالىق تىنچلىقپەرۋەر رادىكال پارتىيىنىڭ نامىدىن سۆزگە چىقىپ، ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ، جۈملىدىن ئۇيغۇر تور باشقۇرغۇچىلىرىنىڭ قانۇنسىز تۇتقۇن قىلىنىش ئەھۋالىنى ئوتتۇرىغا قويدى. In China, not only women human rights defenders suffer arbitrary detentions, but also human rights defenders and activists from ethnic minorities such as the Uyghurs. The report يىغىننىڭ ئالدىنقى قىسمىدا ياۋروپا ئىتتىپاقىنىڭ ۋەكىلى ئۇيغۇرلار ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تىلغا ئېلىپ ئۆتكەن ئىدى. بۈگۈن چۈشتىن بۇرۇن يەنە گېرمانىيە ۋە چېخ جۇمھۇرىيىتىنىڭ ۋەكىللىرىمۇ ئۇيغۇرلار ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە توختالدى. ئۇيغۇر تور باشقۇرغۇچىلىرىدىن دىلشات پەرھات، نۇرئەلى ۋە تۇرسۇنجان ھېزىم قاتارلىقلارنىڭ تۇتقۇن قىلىنىش ۋە كېسىلىش ۋەقەسى خەلقئارا جامائەتنىڭ دىققىتىنى تارتقان. بولۇپمۇ كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى مەخسۇس بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ قانۇنسىز تۇتقۇن قىلىش قىلمىشىنى قاتتىق ئەيىبلىگەن ئىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇلتۇردىن باشلاپ خەتەر ئاستىدىكى مىللەتلەر تەشكىلاتى، تىنچلىقپەرۋەر رادىكال پارتىيىسى ۋە ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى قاتارلىق دۇنيادىكى نوپۇزلۇق تەشكىلاتلار بىلەن ئالاقىنى كۈچەيتىپ، ئۇلار ئارقىلىق BDT يىغىنلىرىدا ئۇيغۇرلارنىڭ ئاۋازىنى ئاڭلىتىش پۇرسىتىگە ئېرىشىپ كەلمەكتە. ياۋروپا پارلامېنتى تارىخىي خاراكتېرلىك جىددىي قارارنامە ماقۇللاپ، خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇرلارنىڭ قەشقەر شەھىرىدىكى قەدىمىي مەدەنىي مىراسلىرىنى چېقىشنى توختىتىشنى تەلەپ قىلدى. ياۋروپا پارلامېنتىدىكى 700 نەچچە كىشىلىك ئەزانىڭ مۇتلەق كۆپ قىسمىنىڭ بىردەك قوشۇلۇشى بىلەن ماقۇللانغان قارارنامىدە يەنە خىتاي دائىرىلىرىنى قەشقەردىكى ئۇيغۇر شەھەر ئاھالىسىنى مەجبۇرىي كۆچۈرۈشنى توختىتىش، قەشقەرنىڭ BDT دۇنيا مەدەنىيەت مىراسلار تىزىملىكىگە كىرگۈزۈش تەلەپلىرىنى قوبۇل قىلىشقا چاقىرغان. The next debate, which is on the situation and the cultural heritage of Kashgar. That Uyghurs have practically become a minority in their historic homeland. They need international support. Ancient Silk Road city of Kashgar is Ms. Geringer de Oedenberg for 1 minute. Thank you. Our debate today on the minorities in China happened a day after the recent decision of step up the human rights dialogue with China and make it more action-oriented and effective. Same threat looming over the city of Kashgar in the كۆزەتكۈچىلەر مەزكۇر قارارنامىنىڭ تارىخىي ھۆججەت ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرمەكتە. 2.5 بەتلىك قارارنامە ئىككى مەزمۇندىن تەشكىل تاپقان بولۇپ، بىرىنچى مەزمۇنى مەزكۇر قارارنامىنىڭ چىقىرىلىشىغا تۈرتكە بولغان سەۋەبلەرگە مۇناسىۋەتلىك. قارارنامىنىڭ بۇ قىسمىدا خىتاينىڭ 500 مىليون دوللار مەبلەغ ئاجرىتىپ، قەشقەر قەدىمىي شەھىرىنى چېقىشقا باشلىغانلىقى، لېكىن بۇنىڭ قەشقەردىكى ئۇيغۇر مەدەنىيەت مىراسلىرىنى ۋەيرانچىلىققا ئۇچراتقانلىقى، قەشقەر ئۇيغۇر مەدەنىي كىملىكىنىڭ سىمۋولى بولۇش بىلەن بىرگە، قەدىمىي سودا ۋە ساياھەت مەركىزى بولۇش سۈپىتىدە يېتۈك خەلقئارا قۇرۇلۇش مىراسى ھېسابلىنىدىغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. قارارنامىنىڭ ئىككىنچى مەزمۇنى خىتاي دائىرىلىرىنى قەشقەرنى چېقىشنى توختىتىپ، ئۇنى قوغداپ قېلىشقا چاقىرىش، قەشقەرنى چېقىشنىڭ مۇناسىۋەتلىك خەلقئارا قانۇنلارغا خىلاپلىقى، ياۋروپا كومىتېتىنىڭ خىتاي بىلەن بۇ مەسىلىنى سۆزلىشىشنى تەلەپ قىلىش قاتارلىق مەزمۇنلاردا بولۇپ، قارارنامىنىڭ بۇ قىسمىدىكى تەلەپلەرنى ئاساسلىقى تۆۋەندىكى بىر قانچە نۇقتىغا مەركەزلەشتۈرۈشكە بولىدۇ. يەنى بۇ خىتاي دائىرىلىرى قەشقەرنىڭ ئارخىتېكتۇرىيەلىك مەۋجۇتلۇقىغا تەھدىت سېلىۋاتقان مەدەنىيەت ۋەيرانچىلىقىنى دەرھال توختىتىش، قەشقەردىكى ئۇيغۇر ئاھالىسىنى مەجبۇرىي كۆچۈرۈپ، ئۇلارنى يېتىم ئورۇنغا چۈشۈرۈپ قويۇشقا خاتىمە بېرىش، خىتاي دائىرىلىرى قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان، ئۆزبېكىستان قاتارلىق دۆلەتلەرگە قوشۇلۇپ، BDT مەدەنىيەت مائارىپ تەشكىلاتىنىڭ يىپەك يولىدىكى دۇنيا مەدەنىيەت مىراسلار تىزىملىكى ئىلتىماسىغا قەشقەرنى قوشۇش، ئۇيغۇر ۋە تىبەتلەرگە قارىتىلغان كەمسىتىش ۋە باستۇرۇش سىياسىتىگە خاتىمە بېرىپ، ئۇلارنىڭ ئۆز مەدەنىيىتىنى جارى قىلدۇرۇش ھوقۇقىغا ھۆرمەت قىلىش. ياۋروپا كومىسسىيىسى ۋە مۇناسىۋەتلىك ئورگانلارنىڭ خىتايدىكى ھەرقايسى مىللەتنىڭ ئېتنىك، تىل ۋە دىنىي ھەق-ھوقۇقىنى قوغداش يولىدا تەدبىر ئېلىشنى تەلەپ قىلىش قاتارلىق مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. People near the coast should evacuate immediately to higher ground if they are. That warning was extremely good advice. Prefecture in northeastern Japan, an intensity of 7 was recorded on the RS2. 2011-يىلى 3-ئاينىڭ 11-كۈنى تۈركىيە ۋاقتى ئەتىگەن سائەت 7دىن 46 ئەتراپىدا ياپونىيەنىڭ خونسيۇ ئارىلىنىڭ شەرقىي دېڭىز ساھەسىدە قاتتىق يەر تەۋرەش يۈز بەرگەن. And this is a look once again at Kamaishi City in Iwate Prefecture. ئىگىلىنىشىچە، بۇ قېتىمقى يەر تەۋرەش تارىختىكى ئەڭ چوڭ يەتتە قېتىملىق يەر تەۋرەشلەرنىڭ بىرى ئىكەن. يەر تەۋرەش مىياگى ئايمىقىنىڭ شەرقىدىكى تىنچ ئوكياندا يۈز بەرگەن. مىياگى، ئىۋاتى، ئائومورى قاتارلىق ئايماقلاردا كۈچلۈك تەۋرەش سېزىم بولغان. توكيودىمۇ كۈچلۈك يەر تەۋرەش سېزىم بولغان. ياپونىيە مېتېئورولوگىيە نازارىتى ئاگاھلاندۇرۇپ، يەر تەۋرەشتە 6 مېتىر ئېگىزلىكتە دېڭىز دولقۇنى پەيدا بولدى دېگەن. ئاممىنى بىخەتەر جايدا پاناھلىنىشقا دەۋەت قىلغان. دېڭىز قىرغىقى ۋە دەريا ئېغىزىغا يېقىن جايلارغا يېقىنلاشماسلىققا ئاگاھلاندۇرغان. ياپونىيە ساقچى دائىرىلىرى ئېلان قىلغان مەلۇماتقا قارىغاندا، يەر تەۋرەشتە 10 مىڭدىن كۆپ ئادەم ئۆلگەن. 8606 ئادەم يوقاپ كەتكەن. 2285 ئادەم يارىلانغان. 88 مىڭ ئۆي ۋە بىنا يىقىلىپ ۋەيران بولغان. مۇناسىۋەتلىك ئەمەلدارلار ئۆلگەنلەرنىڭ سانىنىڭ تېخىمۇ كۆپىيىدىغانلىقىنى بىلدۈرگەن. يەر تەۋرەشتىن كېيىن ياپونىيەنىڭ فۇكۇشىما شەھىرىگە قۇرۇلغان يادرو ئېلېكتر ئىستانسىسىنىڭ تۆت رادىئاكتور گۈمبىزىدىن ئۈچىدە يېرىق پەيدا بولغان ۋە سىرتقا گاز چىقىپ كېتىشكە باشلىغان. بۇ ئىستانسىدا ئىشلەۋاتقان 1400 كىشىدىن 1350 كىشى بىخەتەر جايغا يۆتكەلگەن. قالغان 50 كىشى ھايات خەۋپىگە قارىماي خىزمەت ئورنىدىن ئايرىلمىغان ۋە گۈمبەزلەردىكى يېرىقنى ئېتىپ، سوۋۇتۇش خىزمىتى ئېلىپ بارماقچى بولغان. ياپونىيە خەلقى ئۈچۈن ئۆزلىرىنىڭ ھاياتىنى خەۋپكە ئاتقان بۇ 50 كىشى ياپونىيەدە قەھرىمان دەپ ئېلان قىلىندى. قەززافى ئۆز خەلقىنى قىرغىن قىلىشنى داۋام قىلماقتا. قەززافى لىۋىيەنىڭ ئۈچىنچى چوڭ شەھىرى مىسراتانى مۇخالىپ كۈچلەردىن ئېلىش ئۈچۈن ئۇرۇش باشلىدى ۋە بېنغازى شەھىرىگىمۇ ھۇجۇم قىلىدىغانلىقىنى بىلدۈردى. قەززافى لىۋىيەنىڭ ئۈچىنچى چوڭ شەھىرى، 500 مىڭ كىشى ياشايدىغان مىسراتا شەھىرىنىڭ ياشلىرىغا خىتاب قىلىپ، قورال ئېتىشنى ئۆگىنىسىلەر ۋە ئۇرۇشقا قاتنىشىسىلەر. شەھەرنى بىر ئوچۇم ساراڭلارنىڭ قولىدا گۆرۈگە قويمايمىز، دېگەن. لىۋىيەنىڭ ئاساسلىق نېفىت پورتلىرىدىن بىرى بولغان بېرىگادادا قەززافى كۈچلىرى بىلەن قارشىلاشقۇچى كۈچلەر ئارىسىدا شىددەتلىك توقۇنۇش يۈز بەرگەن. توقۇنۇشلاردا ئىسيانچى كۈچلەرنىڭ ئاجىزلىشىپ، كەينىگە چېكىنىۋاتقانلىقى مەلۇم بولماقتا. قورال ۋە باشقا لاۋازىمەتلەر جەھەتتە قىيىنچىلىقتا قالغان ئىسيانچى كۈچلەر قەززافى قوشۇنىنىڭ ھاۋادىن ئېلىپ بارغان بومباردىمانلىرى جەريانىدا جىق چىقىم تارتقان بولۇپ، نەتىجىدە بۇ كۈچلەر شەرقتىكى ئەجدەبىيە ۋە غەربتىكى زۇۋارا رايونلىرىدا كەينىگە چېكىنىشكە مەجبۇر بولغان. قەززافىنىڭ ئەسكەرلىرى تۈنۈگۈن قوزغىلاڭچىلارنىڭ كونتروللۇقىدىكى مىسراتا شەھىرىگە توپ زەمبىرەك بىلەن ھۇجۇم قىلغان. نەتىجىدە 11 كىشى ئۆلۈپ، 20 كىشى يارىلانغان. ئۇرۇش ھېلىمۇ ھەم داۋام قىلماقتا. قەززافى كۈچلىرى بېنغازى شەھىرىگە يېقىنلاشتى. خەۋەرلەرگە قارىغاندا، قەززافى كۈچلىرى قوزغىلاڭچىلارنىڭ مەركىزى بولغان بېنغازى شەھىرىگە 160 كىلومېتىر يېقىن ئەتراپتىكى ئەجدەبىيە ئەتراپىغا ئورۇنلاشقان ۋە ئەجدەبىيەگە ھاۋا، تانكا ۋە توپ زەمبىرەكلەر بىلەن ھۇجۇم قىلغان. ئەمما ئۇ رايوننىڭ قەززافىنىڭ قولىغا ئۆتكەن ياكى ئۆتمىگەنلىكى توغرىسىدا ئوخشىمىغان ئۇچۇرلار مەۋجۇت. قەززافى رېجىمىدىن مۇناسىۋىتىنى ئۈزگەن لىۋىيەنىڭ BDTدا تۇرۇشلۇق ۋەكىلى ئىبراھىم دەبباشى، خەلقئارا جامائەت ھەرىكەتكە ئۆتمىسە، ئالدىمىزدىكى بىر قانچە سائەت ئىچىدە لىۋىيەدە چوڭ قىرغىنچىلىق يۈز بېرىدۇ، دېدى. BDT بىخەتەرلىك كومىتېتى بۈگۈن يىغىن ئېچىپ، لىۋىيەدىكى ۋەزىيەت ھەققىدە مۇزاكىرە ئېلىپ بارىدۇ. يىغىن ئاخىرىدا لىۋىيەدە ئۇچۇش چەكلەنگەن رايون بەرپا قىلىش توغرىسىدا قارار ئېلىش ئۈچۈن بېلەت تاشلىنىدۇ. لىۋىيەدە داۋام قىلىۋاتقان ئىچكى ئۇرۇش قوشنا دۆلەتلەرگە، شۇنداقلا پۈتۈن دۇنياغا سەلبىي تەسىر يەتكۈزۈۋاتقان بولسىمۇ، ئەمما لىۋىيەدىكى بۇ قالايمىقانچىلىققا قانداق خاتىمە بېرىش مەسىلىسى توغرىسىدا دۇنيا تېخى بىرلىككە كېلەلىگىنى يوق. ئاللا ھەقنىڭ ئۈستىدە تۇرۇپ ئۇرۇش قىلغان مۇسۇلمانلارغا ياردەم قىلغاي، نۇسرەت ئاتا قىلغاي.